سلام، عزیز دوستلار. بو جلسه «داغلارین باشیندا قیشدا قار اولار» ماهنی‌سینین آموزشینه باشلاییریق. بو آهنگیمیز فا کؤکونده‌دیر. یعنی تیونرله کؤکله‌سک، آست سیملریمیز آست سیملرین کؤکو، اورتا سیملر، و اوست سیملر. گئدک آموزشینه. بو آهنگیمیزده سی‌لریمیز سی بمل ایشله‌نه‌جک. اول میزانیمیز ایکینجی بارماق زیر پرده‌ده فا پرده‌سینده‌دیر، بیرینجی بارماق می پرده‌سینده. بورادا بیر تام‌تارا مضرابی ایله باشلاییریق. تام‌تارا منظور ایکی راست، بیر چپ مضراب. فادا راستی ووروروق، اول مضرابی. راست چپیمیزی ده فا، می. پس اولور فا، فا، می. ادامه‌سینده دؤرد مضرابدیر، تارا-تارا، یعنی راست چپ، راست چپ. اول مضرابیمیز راست می‌ده‌دیر بیر ایله. قالخیریق بیر ایله رده چپ. دوباره رده راست. قالخیریق دودا چپ. پس اولور می، ر، ر، دو. بو حالتده بیر ایله چیخیریق. می، ر، ر، دو. پس بو اول میزانین نوتلارین سولفژ دئسک، بو حالتده.